چاڙهيندا، چاڙهيو، چاڙهيندي. منهنجي پارٽي جا مان وارا چيئرمين محترم بشير خان قريشي ۽ منهنجي مرڪزي ڪئبينيٽ جا قابل احترام دوستو، منهنجي رهبر جي خاندان جا لائق احترام سائين منير حيدر شاهه صاحب ۽ سنڌ جي مختلف ضلعن مان آيل ۽ هن ٺٽي جي تاريخي سرزمين جا وارثو، جيئي سنڌو ديس، جيئي رهبر اعظم سائين جي ايم سيد. دوستو اڄ اسان پنهنجي عظيم شهيد مشتاق احمد خاصخيلي جي هن پهرين ورسي ۾ گڏ ٿيا آهيون ته کين خراج عقيدت پيش ڪريون ۽ اهو خراج عقيدت ان صورت ۾ ئي پيش ٿيندو آهي ته اي شهيد! تنهنجا ساٿي، تنهنجي پارٽي جا اڳواڻ ۽ ڪارڪن تنهنجي رت ڦڙن جي روشن ڪيل راهه تي اڄ به گامزن آهن. اڄ ٺٽو جاڳي پيو، دولهه درياء خان جو ٺٽو جاڳي پيو، مخدوم بلاول جي سنڌ جاڳي پئي، سيد جي سنڌ جاڳي پئي، لطيف جي سنڌ جاڳي پئي ۽ اهو ٺٽو جنهن پورچوگيزن کي، مغلن کي، ترخانن کي، ارغونن کي شڪست ڏنو، سامراجيو ياد رکي ڇڏيو ته هي کاري جو ننڍڙو شهر، جتي اسان جي هن عظيم شهيد سيد اعظم جي فڪر جو ڏيئو ٻاريو ته اڄ توهان جون دليون، اڄ توهان جون دليون يقينن گهٻراهٽ جو شڪار ٿينديون. اڄ جيڪڏهن گهاري شهر ۾ شهيد مشتاق موجود ناهي ته اڄ شهيد مشتاق جا ڀائر، ساٿي، ان جا ڪارڪن، ان جا دوست ڪارڪن اڄ گهارو شهر آباد آهي، چمڪي پيو، ان جي خون رنگ لاتو آ، اسين وڌيا آهيون، اسين گهٽيا ناهيون، اسين کٽا ناهيون، اسين وڌيا آهيون، اسين وڌنداسين، اسين وڌنداسين. ڇاڪاڻ ته قربانيون قربانيون وڌڻ جو سبب بنبيون آهن، قربانيون کٽڻ جو سبب نه بنبيون آهن، قربانيون وڌڻ جو سبب بنبيون آهن. تڏهن سياڻن چيو آهي ته حلال مال جو ڌڻ ٿيندو آهي. حلال مال ۽ جانورن جو ته ڌڻ ٿيندو آهي، حرام جانور جو ولر ۽ ڌڻ نه ٿيندو آهي. ڪائرن جو، غدارن جو ميڙاڪو نه ٿيندو آ، وطن جي وفادارن جون عيدون ٿينديون آهن، وطن جي وفادارن جا ميڙاڪا ٿيندا آهن ۽ اڄ اسان جي سنڌ، اڄ هي وطن ڪراچي کان ڪشمور تائين جاڳي پيو، رهبر اعظم جي ان فڪر جي روشني ۾ جاڳي پيو، اي شهيد! اي شهيد! ڇا ته تنهنجو عظيم نصيب آهي، ڇا ته تنهنجو مان مرتبو آهي. سچ پڇو ته هڪ دفعي ڪنهن اين جي او جي ماڻهن مون کي ٻڌايو ته گهاري شهر ۾ توهان جي پارٽي جا ڪهاڙي وارا جهنڊا تمام گهڻا آهن. پوء مون کي خبر پئي ته گهاري شهر ۾ جڏهن اسان جو هي شهيد اسان کان وڇڙي ويو. سچ پڇو تڏهن اسان کي احساس ٿيو ته ها هن گهاري شهر کي پنهنجي رهبر جي فڪر ۽ نظريي ۽ جهنڊي سان سينگارڻ وارو شهيد مشتاق خاصخيلي هو، جنهن پنهنجي جدوجهد سان هن سڄي شهر کي پنهنجي رهبر جي فڪر سان جيڪو آ سنواريو ۽ سينگاريو. ڀائرو! اڄ هي ٺٽو ضلعو ۽ سڄي سنڌ ٺٽي ضلعي جي اندر جيئن دوستن ذڪر ڪيو ذوالفقار آباد منهنجا ڀائرو ذوالفقار آباد رڳو هڪڙي شهر جو نالو ناهي ياد رکي ڇڏيو.